جيڪو ڄميو سو بس ڳالهه ختم هاڻي ڄايو بس هيپي برٿ ڊي ٿي وئي ڇٽي ٻٽي ڪيائون سهرا ڳايس ماء پيء هاڻي هر سال وٺ وٺان اهو رينگٽ پيو پٽجي سو مهرباني ڪيو دوستو ڪنهن ڪم جون ڳالهيون ڪيو ۽ سماج کي ڪجهه سڌاريو هاڻي هيپي برٿ ڊي جو دور ناهي خوشامد جو دور ناهي ڪجهه نه ڪجهه اڳتي وڌو. ڪڏهن ڪنهن رکيو اٿن ڪنهن غريب جو برف واري جو يا گڏهه گاري واري جو هيپي برٿ ڊي يا عام ماڻهو جو يا ڀاڄي کپائڻ واري جو سدائين وڏن ماڻهن جا هيپي برٿ ڊي ڪيو هين يا ڪيو هن جو لعنت آهي اهڙي زندگي تي مان ڪڏهن به زندگي ۾ ڪنهن کي هيپي برٿ ڊي ڏنا آهن يار. مجبوري ۾ ڏيڻا ٿا پون ڇا ڪيون خاص ڪري استادن کي ڏيندا آهيون جيڪي استادن استاد ماء پيء برابر هوندا آهن سٺا استادن جن تعليم ڏني آهي شعور وڌايو آهي باقي عام طرح سان ٻين سڀني کي بابا ڇڏين ٺيڪ آهي پوء دوستو خدا حافظ.